سوہݨے قرآن دی تلاوت فرمیندے پئے ہن۔ رب وی سوہݨا، رب دا محبوب وی سوہݨا، رب دے محبوب تے اترݨ والا قرآن وی سوہݨا۔ اللہ نے قرآن وچ فرمایا، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، کہ جیڑھے ویلے قرآن دی تلاوت ہووے تاں توجہ دے نال سݨو تاکہ تہاݙے اتے لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، اللہ دی رحمت نازل ہووے۔ تو معلوم تھیا کہ جیڑھی جگہ تے رب دا قرآن پڑھا ونڄے، اوں جگہ تے رب دی رحمت نازل تھیندی ہے۔ قبر تے وی قرآن پڑھی جا، انہاں دے ایصال ثواب دی محفل تے وی قرآن پڑھی جا۔ پچھلے سال محفل تھئی اور ٹھیک ہی کجھ ݙیہاڑاں بعد بزرگ وفات پا ڳئے۔ میں غسل ݙیوݨ آیا، میں ویسے مشورہ انہاں کوں عرض کیتا ہئی بھئی جیویں او ہر سال محفل کریندے ہن، کوشش کرائے ایں محفل کوں جاری رکھائے، تاکہ انہاں دی روح کوں، بھئی کسے دے ونڄݨ توں بعد کیڑھی چیز جاری رہندی ہے، کسے دے ونڄݨ توں بعد کیڑھا کم جاری رہندے، نیکی جاری رہوے، اوندا ثواب ہی ثواب۔ کیونکہ سرکار نے فرمایا، بندہ مر ویندے، سارے عمل رک ویندن، مگر ترے عمل باقی رہندن۔ ہک، اگر کسے کوں کوئی نیکی سکھا ڳئے، قرآن ہے، نماز ہے، دین دا کوئی مسئلہ ہے، جب تک او پڑھدا رہسی، اوندا ثواب تھیندا رہسی۔ ݙوجھا فرمایا، صدقہ جاریہ، کوئی مسجد بݨا ڳئے، مدرسہ بݨا ڳئے، جب تک او نمازاں پڑھیندیاں پئین، قرآن پڑھیندا پئے، ثواب ہی ثواب ہے۔ اور تریجھا ہے نیک اولاد، او نماز پڑھسی، قرآن پڑھسی، درود پڑھسی، تسبیح پڑھسی، اللہ دی راہ چ صدقہ خیرات کریسی، اوندا ثواب وی اوکوں تھیندا رہسی۔ تو میں غسل آلے ݙیہاڑے مشورہ پیش کیتا ہئی کہ ماشاءاللہ جیویں او ہر سال ہک عظیم الشان محفل کریندے ہن، اللہ اس دے محبوب دا ذکر کریندے ہن، تاں تساں وی ایکوں جاری رکھائے۔ تے ماشاءاللہ بڑی خوشی تھئی ہے کل جیلے اطلاع ملی ہے کہ ویسے برسی تاں ہے ہی سہی، لیکن نال نال میلاد مصطفیٰ وی۔ برسی ہووے گھر آلے چند رشتہ داراں کوں سݙ کے تے ختم چا پڑھاوے نا، ختم تاں ول ای تھی ونڄے ہا، برسی ول ای تھی ونڄے ہا، ایصال ثواب رینا ول ای تھی ونڄے ہا، لیکن سبحان اللہ انہاں دی ادا کوں جو ادا کیتے نے تے ایندی کیا ہی بات۔ ماشاءاللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت و شان مصطفیٰ۔